جوڑ وشے؟ خیریت ہے، برابر ہے، طبیعت وشے؟ چے لیٹر تیل مان کا؟ واجہ تئی کانتا سیٹا بند کتا ہو۔ کدی بندی کو؟ دو سے روچ بیشی کہتے ہیں تیل مدے ہو۔ گڑا واجہ پسند مسئلہ من زر رندا یا۔ پکا تو زر رندا؟ مان کٹے لاؤ۔ واو۔ کانٹی بند کتا، بند کتا، ادا لک۔ گونی تو زرن واسطہ پریشان ہے۔ ادا لک ٹیل تی سیٹ، ادا مان نکا سائیکل کانٹی بند ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ذمہ دار تے کھاؤ ہے، بس نہ کرائے گا نا۔ تو پورے زر چم نہیں نہیں تگی نا، نوکے سیٹ ہے۔ نو کسگے، نو کسگے۔ اڑے منی بٹوا بے یالیں لوگا۔ بلے بچار، بلے جلدی کا۔ ہاں۔ بٹوا منی بے یال ہے۔ واپس کشا ہو۔ ٹیلا واپس کش، ٹیل شا پیسر مام تو ٹیلا پیسر کش۔ مارے کشا، سیٹا پتہ حساب دئی گی ہے نا۔ بابا، ما ٹیلن کشگا نیلا تو منا وام نہ دانا۔ تو گڑا بیا، سر بوش، ذمہ دار تاوے، تو گوشتا ٹیل ما کاو۔ ترا واجہ گڑا اجازت ہے۔ تو واجہ بس چوکا۔ تو بنند مرو زاری چیزی چارن کایا۔ بچار دیر مکا آو۔ تو ہمیں ابھی تک کہتے زر کاری سر، کچھ سمجھا۔ بس پکا بکن کسی کا زر ما یا مان نے۔ اشیا دیر کو پونے جنانی۔ اوہو، شے بیلنس مان نہیں۔ موبائل منا دے۔ موبائل من کر رہا ہوں۔ کرے؟ موبائل دار ہے؟ ہاں، موبائل میں دار ہے بابا۔ من سیٹ پر بیگا تی رسید دے گے، سب کتاب دے گے۔ سر۔ برا حالی بگری بیا۔